السلام عليكم. في الفيديو ده راح نروح نحاول نخلص Dead Cells بدون ان ناخذ damage من الموبات، يعني اي mob لو يدمجني مجبور اسوي restart وارجع من الاول. okay كل شيء عادي. لا man يلا السلاح لا هلا هوب. كان غريب كان لعنة فريسة سهلة. لا لا افهمكم يا ثعابين. okay respawn زي متغلف ثاني. يلا تعال من هنا. ما ده tutorial، انا بعرف كل شيء، انا pro باللعبة دي، ما فيكم تهزموني. هوب ها هوب ها هوب ها هم دحرج روح شغلة. okay يا man من هنا بعدين بنروح الاعلى. انا ههزمهم كلهم easy التحدي ده. ابلع ابلع ابلع، ايوه كده. Space اس. بعرف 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 يا man، نسيت الادارة ولا ايه؟ موت. لا okay دي اول خسرة بس لينا اتحمل واتابع اكثر. شوفوا يا اصحاب ان في فرق شيء باسم ال parry، هذا ال parry لو تصدون فيه ضربة بيسوين كذا، يعني لو انت بتحاول تصد ضربة وبالوقت المناسب راح فيكم انتم تصدونها. هو هاي تاخذ خذ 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 دحرج، وانت خذ كمان سيف حلو nice جيبه. okay افتح الباب وانزل. اوب يا غبي، تعال هنا تعال هنا. okay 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 من هنا. هي هي هي. لا ما راح تكررها، انا عارف كلكم انتم متعبين. خذها متعبين، بتحاول تخدعني وانت كمان يا خوي، وانت كمان. ايوه easy انزل هنا هنا، بنكسر الباب وخذ هذا. ايوه scroll هخليها على ال brutality. ايوه brutality. يا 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 انا Herobrine برعدكم. ابتعد من هنا من هنا. ايوه برعد، دي سلاح الرعد اسطوره. nice. okay بنخليها على brutality او purple. ايوه ايوه خلينا نخليها على هذا، كأنه حيسوي لنا شيء لان سلاح ال Herobrine اللي عندي الرعد. ابلع. يا مسكين اعطني loot ك. حرفيا ماتت من اول مرحلة. okay بتعطيني هذا السيف، هو حلو بس ثقيل. ده ايه؟ لا ده ربي بس يعطيني فلوس مش شيء مهم. sell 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 sells. حاخذه هذا بس عشان درع. شوفوا هذا damage حلو بس راح اخذه عشان درع. ايوه ده damage عشان درع. ايوه بيدمج لنا عشان درع، حاخذه. The Unreal doesn't skill for second killing 18 damage of your full skill may level level. حاخذ هذه الثانية لأن عارفين بزيد ال damage أكثر عندما استخدم. okay ابلع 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 ابلع، وانت خذها وانت وانت. أو لا ما راح تمسكني. جامد جامد. okay ما راح استخدم range من جديد ابدا. خذ ال shield بنروح، ما فيك تهزمني يا هبال. من اولها يا من اولها من اولها. okay ابلع انت انت وانت وانت بالسكينة، يعني انا كوناي، يعني انا النينجا. هوب كاغ. هوب ما تمسكني ما، لا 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 لا، اللعنة. خلينا يلا من هنا من هنا. لا لا ما حتمسكني انت، ولا انت يا ثعبان، حتفكرني ما ادري عن صاحبك اللي وراك. اوه لا مش انت، حتنسي. اللعنة. مان كم ألف سنة كان ده محبوس المسكين، ما حرروه. لو كان كل يوم يشرط واحدة، عارفين هو آلاف السنين هني. يلا من مسكين، ذكرني بنفسي وكنت أبقى في البيت، عدد أيام بقيت فيهم بالبيت. okay ما راح. لعنة. هذه المرة راح انجح، مفيش شي حيوقفني، مفيش شي حيوقفني، مفيش شي حيهزمني. خذ الدرع وننطلق. ده حصار، ده حصار، ده حصار. اهرب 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 يا مان، بسلاح قوي ما فيني ايش يوصل لي دول. okay اصحاب، هذا انا فانر الذي قاعد يمنتج. انا حرفيا خذت ساعة وساعة ونص هيك بس عشان اقدر من بعد محاولات وفشلات كما شفتوا، بس من بعد ساعتين اخرى محاولة قدرت بالنهاية اعدي اول مرحلتين. ايوه ده مضحك، بس يلا حلخص لها لكم هذه الساعتين. ونعم راح نخسرها. يا ما خسرت لي كثير، حخسر لي كثير سهل، ما وصلت على الوقت، بس يلا تهون، خل نروح المرحلة التالية. بس تعبت تعبت. okay بنصعد، واخيرا خلصت اول مرحلتين. يا man يا man خذ كثير وقت، انسى التصوير. كم بالي اصور؟ 3 ساعات، 3 ساعات واصور يا man. okay بيكفي هذا المقدار للتصوير. وصلنا لنهاية هذا الفيديو. اتمنى الفيديو ده عجبكم، ولا تنسوا تضغطوا ال like والاشتراك عشان نصنع لكم مزيد من الفيديوهات وما ادري ايه، وافشخ نفسي اكثر. واتمنى ان التحدي ده حرفيا عجبكم. فيني اسوي تحديات اكثر من العاب مختلفة وما شابه. بس خليني اروح انام يا ايها المشاهد. وداعا.